ay ku muxuu imaaday muxuu xagadihii hogaanshay muxuu habeniyo maalay muxuu adima iyo seeday muxuu habeniyo maalay. Maxamed, war bismillaahirrahmaan ninka dhagaadka dhagaha dhubaadhaan dhigi karin war maxamedo ha xabibti bismillaah war dhagaadkida maay maqashido kuwaca maanta inta lay joogtaa inta isku jirnaaniyaadi maya xabibti kuukarka qaylidiisa wax la maqli waaye waxmaa karinaysa soo marin cashaha eed qado qurux badan i wax suu kay gaari marka hawsha waa dhameeyey inta badan jikada waxay raaci dhiman marka waxaa ku maqli waa xabiibi wax kale maahane kuukarka qaylidiisa ku maqli waaye wax kale maahan maya xabiibti sia ku dhegaysana dhega kale maan leehay oo codkaaga ku maqlaba haye xabiibti anaa shaqadii googtahay bal soo dhaqsale bal dhibaatada wadada cunta magaalada anaa hooshii googtahay gurigaaxaaskahadba ayadiiba anigii buuskiga mida qaatoba ayadiiba waxa umalaysaaba xaajigii uzeeyi gurigiin ayda tahay anigiina aan ahay hooyadii wallaahi dhib ay haysta dhukaan qaabka u bixi doona ma aqaano ya dhib weynaa jira wallaahi tan soo mahan hadda qadada aniga quraacda aniga keliya guriga anaa kala hagaajiyey alaabtii waan dhaqay laakiin inta kii maanayso waa iska sii baashaaraano hadda maxaa idhimanba casho karimsaa idhiman qadada waa cuntay caruurtii waa kala seexiyey maxaaba idhimanba waa iska baashaala intaan tiifi iska sii fiirsanaa asxaabtiida inta waxaa leehay ayaga gudkiidoodno waxaa leeyahay aniga xaaskayga weliga cabsataan lahaano aniga haddaa hay dhisaxta xabiib maxaa ku qabtaa eledaano ya shaqo kale maan leeba aniga iyo qorti guryaano anigana xaaskaygii caruura i haysa xaginka aadaa dhib ma laha maalin kale iska fahmi doontaa waajibka iyo ihaayo laakiin insha allah waa ogaan doontaa intay ka ogaanayso dhib ma lahan waa isaga sii safraa waayo labada qofood qofaa loo baahay inuu safro marka insha allah saasaan yeelano saas inaan yeelleeba marka insha allah saasaan yeelaa ya si kale ma lahan hadda asxaabtida qofku yimaado oo arkaa axmed iyo qofka aan ka gaaraan bal waca waxaa leya warhey iyo warama ila baashaala imaada intaasa intigu faaiisaa leed waa iga baqaysaano ayadaa adeega duunayso ayadaa guriga cuntada karinayso ayadaa dharka dhaqayso ayadaa bamba iska bedelayso inaan saas dhahale waano maba dhahayim anaa hoosha sahay ayaga marka waxaa raa guriga inta tagaan ee dagaal bilaabano ninkaas xaaskaa u shaqaysa iyadaa beerka kento iyadaa cuntada kariso iyadaa dharka dhaqo asigana tiif iska fiirsanaano saaleyna dhamaane si kale ma lahan niman badan oo garoob waa la arki doonaano maxaa iga gale ani niman badan oo garoob waa lasoo furay intaa ku arki doonaa aduna qoslaalaan maxaa iga gale saas la yeelaano si kale ma lahanba aniga waxaa le hay xabiibti maxaa ku qabta maxaa kaloo sameeya waaya haye caruurteeda meesha ka baxayso waa in soomaali waxay tidhaahdaa qofka dantiisa maqaar ayaa loogu seexdaa dantiidana maqaar loogu seexda qasbana marka beri insha allah iska waantoon doonto waa gabar yar markay weynaato alayle waxay leedahay ninkaaga waa nin fiican intay ka garanayso dib ma lahan anaa hawshada wadanayo cuntaa kari yaay og qofii og ma lahan jikadaas yaay og jikadaas aan dhaqo iyo alaab aan dhaqo iyo cunto aan kari iyo intii og ma lahan shaatiga iyo asxaabteeda taati maxaa leh war aniga qofii gaara ma lahan ya cuntada dhan wax dhan waa la jaraa marka saas inaa yeelo alla ilaahay waa inaan wacaa saaxiibkayga qaaliga ah axmed asagaa rabo inaan ka bilaabo lugoys war inaa iska bilaabo waay ya taariikhaan ku dhigaysa السلام عليكم. عليكم السلام. احمد انت صاحي؟ فيعن صاحبي الحمد لله. حالتك شيكاية؟ والله حالتي واه دقدق. ما شاء الله نيو بلي ور المعلومه وركاغ وايبي. صحيح معلومه واسك فيعنها لكن هدنا وحمرها هوسا مرا لكن وانكسو مرا. ما شاء الله نيو سامر بل
نيس فيعنا كوه هيايو برنامج فيعنا كوه هيايو نيو بالحاجة دكتينو بيرك الحمارين حتى أقول جوستي سجوتي إيه أير إيه صفر إن شاء الله وكله هي شيء كفيعنا كوه هيايو هاي زعب دغط جوي يقفل الباب ها الباب حتى وصيف رايو أديك الله يسكسو في حس إن شاء الله هاي ديرمت هاي هاي نبي تقولي هاي مال طاير وأدم كان أقولي هاي يا من كا وحواي سيسو من أنا حكى هذا ما ديك على ومش هقول أنت نو يا ها واقف ما وانا يا احمد سحب ها سدوا احمد صقل يور صاحبي حالك شيء ما شاء الله ما شاء الله صاحب اسك ما شاء الله زين ها حلو انا نعرف هذين ورني سدوا يا اخي سدوا هي ما شاء الله اسك اسك حسن هذا ما شاء الله رفضنا والله ما شاء الله افر ناس اسك ورقنا وما شاء الله ني وانا وايش كان كعسنتانو صح حبدا يا كويستانو يا وإيه قدام بيسا صح؟ صح. لعكت إذا كنيسو. أها. كريدة إذا بحنيسو. واحدنا إذا بحنيسو. عنطلة إذا كرنيسو. ورصاحب أنا موجودة. صار هذا عدي جانا. صح منو أنا أفر لا تنسحب أسكبر يجينا أصدور أنا. ور أنا جا حدا هند سح تمارت على حاجي حبيبي معكوا كنا معارته سوق يلا مقالة مفوضة ما ما حد مع عبيتان كيف قصة ما اليوم مو سوق بكرنيه. إذا نصاحب. هذا يجي تحتها وامسكش على هاي حبيبي امسكش ما بروح عن بعض ورني قد ايه يا اخي هذه ورني صح ما اقدر اجيب ثاني انا ماشي ما بعرف هذا لكن ورني نسيبك يا اخي صح نسيبك يا ومد ايده روحي تاع ناقص كعرس الى هذا ترى انت سحبت مثلا في قفي انا قا وحول بدل قال بعد ترى انت اللي تدوني له لا قضي على رجلك وقارتي ابا انت فحنونس ابا سان ميا هذا ترى بس واغضم بس انا صاحب وحي اكون فاهم هنا دمرت هنا صح لا رفعني ولا وانا قوديس انا قوديس انا وانا سمعني صح ناك مرتي وحاول اردك تروح كم ترى لا ترى هوش على قصه كلت جي كذا قال انت ده هدي كان انت ده كان تحاصل انت قال برك سام ممكن انت لا لا وحا مصبوطه محته لو طول قلت له حد ما يتكلم سمعي والله مو عارفي جعل نوع يا سمعي كل نوع كان يجي هدا دقاق هدي يسوس مير هذا برنيو قيس سندا وحاسب نما سمعك تاني لا إله وروح أنا إذا ما بخي ناي وروحني قال أحكي برنيو سحبت صح سنة كود برنيو سحبت سنة كود هذا اللي صار شكل ساكن أنا صح تموت هذا تمام قلت سيا عقطر على هدا إذا برنيو سحبت سنة كود هاي برنيو سحوا قصمر برنيو حرمر حافظ ده حقينا كبعد قصمر برنيو أنا تكسرني بسمر إن شاء الله برنامج كان هدا قولي قالوا ما تكسر سحوا كود سنة لكن يو والله إنه مصدق كله سوينا. هذا أدو حناقصتك أدو حناقصتك وجيك أنا سكسرت مارتي تري تري أدو ترى ورا أنا سلامي شاكرون وكانه لقاه نسكر صار. أنت يا ترى نيك محقوق بعد بسم الله نريتي ونقدر ونرجع يا مركز الله نرجع صار. لقيت ترى هاي حبيبتي شاه ما أنت ما كريس سد ترى ورا ما كرينا كرسال ورا هانو. بحر ما سوى ده صح. ورا ما حصل ده أنا سمي سويك مارتي مرك دارك يوم حي. وحاس بحا وح انا قسم السنه فهمتي ديرو كنت سنه ما شاء الله ما شاء الله بس صبر هذا ان شاء الله هذوك سمع هذوك انا والله كنت كسر يا مانسا كعصر لي هاي ديرو هاي ما شاء الله هاي نبت قلي هاي يا نيكي تعرف تقول واسط هذا قرب تجا دناو كنا شاه ما ساعة عملوا لي اسال لي سرت اقول له انا بناك في يلا معي جري انت يوم ما هن صار ممكن نوبها هذا مركز ساعتي ما ضلك انت بدك وصلت لك اجتماعتي انا وش اللي قصر انا هدا انا جيت قالوا انت مغلطه عشان انت صار اصلا لو جوي وانا اصحاب قالت انت صار لو جوي انا ما حي قال انا مركز ساسني لا ها كل ساعتي مسدوا على غيابه ايش كذا انا قالوا اسكا حاجه جوي والله بالله انت واحده ما شاء الله عشان لك ساعتك هاي وحيلي من مره ساعتك بده بي واكرا يا قايم جرنا انا كينا قايم اسمعت انا كينا حابين اكتورت وانا واحنا واسكنين مني يا انا صعب طول عمري مرت قرش الانجليانو كمان لسه يا بي انا ما لي قادر يمكن انت ديغا وصخدو او بدا يبدو انت ديغا ان لي حاجه جينا الين يا مرك وحوا بسم الله الرحمن الرحيم شغل اسكنين مني هذه مصاك تورتي ها ما لكن بحافران قفل بصوب قطر ميرا من كان حاجي دي سمع سيسا عنصد معنا كريم هي يا يا اوكي واي ها ها مستر او قلب ده مكان هدو مركع عشان اوكي هنا مارتي كان بصور ده انو حقيقة اسحان مالها
كان مارت لا عشان بس درا قد ما راح قش مع اي واحد بس سامي يلينو هذا وش اسكن مين كان هذا جاء متدي حاجي أباك وفرين هاي صاير ريح هيا يوري وفي أنا حبيبتي حارتالي ما شاء الله هيا الحمد لله كرس عشان ديارس عشان واحد رولي ما حبيبتي المين كرس عيس المين وكرس عيس صار لكوا دياري شاه هو ديار عبتان ميكا عرفت هو ديار مالك ما شاء الله عطل انت بضي هو دياري كنا عالي من هو سويد اخواني من لكن عصبتك بطيب حتى هاجي حبيبتي ما انت كان فكره ما كان فكره سعيد ما تفكرين انا كان فكره وحصل غورمه يكون ما نسايو غورمه يكون ما نسا انا واحد اقول سنه الهي انا وكانو صدرت حاجه انا لو فكيت انا كنت دري بقي ما لحن ميد كان حد دك كساره ماي هذه قساره انا انا قساره سامي محمد وما حبيبتي حبيبتي سدا ما هن في انت انا هاد مرضان هادين هاد دكسيك انا مرضان انا حبيبتي تاس انا عرايه كعصب بدل ما عرك هذا محسن يا عمي انت هذا العلوم مرتب لك وانا انا عشقه في اي بي اي ديار صح حبيبتي ديار واي وبلن عشا في بي انا اكو ديارنا بس سكير نصو بي صوير شبو الصو ديار ان شاء الله صار البوم كرسي حننا قول لهم كاي ما ضبوق ام كنا عن لي خسارنا تصوا على طادنا يا انا لي مقصار دي اذا بكتر سامح حبيبتي لا ما انا حبيبتي الله حبيبتي دي الهي اكو داير حبيبتي احتنا حد يعرس كي ماضي يا واكنا سلامركي بحوا غير اللي قالوا وحين أنا سمي وراي قبل أركبه الله حوا هدينا كا أكرت ربو ولا وقونا ما سان هذا كجراني لكن الحمد لله وحقو في عنا عدت العيد كلو ما هو كل اللي أنا كجرو يا مركب أنا كجرو ريد يوم ما هذا نصاص رمينين عنه مركب ساس واي بسم الله نينكان قورمين بقى شكر قورمين بقى شكر نينكان ما قصة عكس وريقت هذا عصبة مرة كبدنا مرة ثانية لو ركن ما بنقنا عيب بسم الله نين عصبة كبدنا عن حياتها عن ترى يا واي يا استاني يا واي وأنا يا أحمد أحمد كي وأنا أحمد صاحب كيس صاحب مقرنس ماي ماي أنا كصاحب ما بلايان مصاحب عصبة يا شو دماش أقولك أرسك أو ليك أبرة وين لا بسم الله وساكر وساكر روح طيب بعد ياسك عدين ده وني ساكر وفري الباش يا ساكر هيا السلام عليكم هيا وعليكم السلام ورحمة الله وبركاته ايه ورا دمش ايه ورا هيا عامل طيب واسكي معنا هاي رأي ورا ني واسكي معنا مع عصب والله احمل عصبه او صاحبك صاحبك شقوي هاي بكل كجرة ايه يا شقوي هاي بكل كجرة عشان يعاوتا ميلان اهدو عشان يوسو داهي عشان اسبوك بدي مركز ميت كره حتى اروحكم منو كريم ميت كره يا ايه ما ويا بندي معقوده ما ما راح بكم يا قول ايه وانا قلت ها ليك ماجر ما يدب مجر دب مجر ايه حتى ابي حتى تشكل وقلت لها كسر وكبوعة يعني انا وسيك وحاشا كسته ايه لكن هاي كل قوين يا عند ذي وكري أفضل بديار يا روا أنا اللي قوي بنجعل يا ها ما ما ها شقي سعر هاي هاي ور محمد وساوين صاحبك يا ابو فديه هيا هيا حبيبي ثاني ورنك ورنك بوتالو ان لو واحد سنه كتاب توس كده يا لا والله انك ويا بي ربنت يعبا انا ما رتي وحي قل ربي وح وحا وجرن وقت قل ربي والله انا سيب الله يا ابو هذا هلك جرا عندك يا تقدر من مرك لك ميه حاسك انا اوكي وايه دي ما لدي الله يا يوحنا عيبين الله عبت الله استر كل ما انت وكجرا لقوم او استهاي لكن عوالة هاي علي لي يا ويرك سعيبك يا احمد امالي انا اجيب كجرا نكا ادها ايه يحسن كتاطا عيب انا يفرق واحد يقول هكا جائب ولا عوالة هاي هذا أسماني هو عايز كريك لما قاعد أسكريك ليه هاي كشفت نيك رجع ونيك حاسس كيس وحلا قبته وقرب ستايل نيك أسأل بري مستقبلك ركز قرب ستايل مرك على ليه وأنا فاسك الله هذا
هذا وش وسكني وأنا في كسب البريعة له نيهو هي عبينه عارين كساس اسمه بسم الله الرحمن الرحيم. السلام عليكم. أي بوفلة يورا ها هذا كور والله ما شاء الله أبارة يا لبقرنا يا كود أيه نيو بن فريسيو انا اي بوتر اسمع بنت ايمو بنيو بنت ايمو انت صار فريسيو بنيو انا اي بوتر اسمع صاحب انا بدي ايمو اصبح حساب انا ما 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 شيء هذا بنت فريسيو اصبح حساب بنت فريسيو برحاك عيت على هاسترو عيت استرو هداد ما شو حالك ما هيك اكسل ورتو نيو هو انا حاسي ورتو اسكري بدون تقير على حسي لكن هناك جالس كبير هذا الكبيسي واحد يد جرى ما اهل فهمتي نيك رجع وانيك حاسس عاوي أوفي من هذا كذا الوحيد هاي هذا نسومالي ضلنت هذا صباح أنا هاي وحيد هو عقده سنة والد أوهين أيين وحيد وضد عن قرب استاجي جري حاسس كذا والله تقول لي فجري لكن هذا والله أدري حتى لو شو زمان حتى لو شو زمان هذا المزاج ولا نجس توعي هاي ويا فاني هذا رجع سكعيسة أسبح هاي بس كسر مويالي نيك رجع وكناك تحاس كيس قرب استاجنه ووحو البلقة لا حرد شيء زي أي قبل نحاس ليه هذا نحيا عين رجوا حي تاوها على جربا إن حاس كل كذا استاجن أنا حاس تاعك سو استاجن تاعي مويا نيك رجع ما نيك حاسي سكر تاعنا ونيك وحلقت وانتك شو قارين ماسو عدكم بملهم عيب ماهم بعدي ساعد ناس الأرض ولا ساعد ناس يكير أنا ما ينيهم ناس الأرض أنا سك بعد يلا صحتها يقول أنا بقول كم خشوف أنا يا بني ما ينيهم أوفه وحاس أوفه حين بعد ما عايز كده شغل ده إيه تعال يا جنت ودي نيو أوفه حين حاس كارب استاج وحاس نيو سكده نيك رجع وحلو بهاي هاي حاسك شنو كنت بوفلو واحد انا سلام بحالي يا اخي سلام بحالي مع السلامه تم بلا اي يباشا يباشا والله اني هو والله اني مكة عجاي باجرو نيك صاحبك اها قطوه يو قاعده لكن ما حاجه قال كل هذه بط حاسس عنده كرنا ام بلا ابو دخاي اصلا ما يعني اوك انا ما كاميرا لا يدوب ما اتكل ما جبتو ما هي وحاله بس دعنا واحد رشح هذا يدي استمدام كل سنة بضل فرحه أقول والله هاي شاهدكم ما هاي هاي سترادت وحيوان جوي إنه مقال دي قلت هون واحد قرنا حاس كيس عنتو كري حاس كده عنتو كري حتى وحاس كي ومنشيد وقف عن نرش كل شيء إن أنت عم تقال كاف عوض الله نلوم هذا إذا كريسي هذا عليه كري وأسرع عنتو وضعون لهن مركب لب ما هذا من محوي شيء عليه نك رجع وكبوس كيس عروتيس غنو مرة بقرب استعكسن هذا يتحي عن تكرين هذا يتحي مجال وحلاق السوق هذا وحاس ووحد بس يدبر جوايو نيك رجع وكان قويس كيس جرب تاجر ما أهان إلا أدي يصير يقول بس اللي بيحه سوق شو وروي وحلو بهاي فرحة الجنان يجعلنا سوق شو ما أهان إلا تقول تي ماذا هذا إسكت جاينين نيك رجع وحلو بهاي ربنا كل اللي بيحني ما كده قول بس لو قيمة عبني ما وناك أصله قدري لا يحس كيس عروتي زد، وين هذا ما أنتوا عنتوا كرسو، يهديكوا كرسو، واحد يبى ملاهن، واحد فرق يهدوا فرق ملاهن، ليك رجع حلو بهاي، إنه قوس كيس أقعدوا، أو نوش أقعدوا، هذا الحس كيس جديد ملاهن عشان هو كريه، واحد منا مسكير، يا، هذا نادر وصار، هم بعد ما، ما كمان شاء الله.